موسيقى. صورة منظومة تغرق في الهشاشة ومجتمع يختنق في الفقر والعوز وأناس يبحثون عن أي سبيل لكسب دراهم معدودة. اسمعوا. تعد مراكش، أكادير، الدار البيضاء وتطوان مجرد وجهات للباحثين عن الراحة والاستجمام، بل باتت محطات مفضلة لأجانب يبحثون عن متعة زهيدة الثمن في ظل ضعف قانوني وتواطؤ من بعض الفاعلين داخل منظومة السياحة، طالما أن العملة الصعبة تتدفق. 11 مليون versus عدد سكان المغرب اللي هو 38.4، نسبه كبيره، 50%، 50%. واخا بالنسبة لنا كمختصين كل شيء ممكن، ممكن يكون حتى المغرب كامل يكون séropositif. تخيلوا هذه قناة عمومية الآن جزائرية تأتي بمختل عقليا، سمعني لا أبالغ. أكثر من 1200 حالة إصابة مؤكدة بالسيدا يوميا بالمغرب، هذا ما كشفه البروفيسور المغربي عبد الجبار بروفيسور. الفردوسي عبر مواقع التواصل الاجتماعي في حصيلة إجمالية. توقفوا هنا لانه ترهات ما بعدها ترهات، لكن حبيت فقط انكم تسمعوا بروفيسور وقال لك 18 مليون. يعني حتى انا لما نقول بطبيعة الحال هناك اليوم انتشار لمرض السيدا في الجزائر، موجودين اليوم عشرات الالاف من الحالات، لكن ما نقولش 20 18 مليون، هذا الامر غير معقول. واصلا تتكلم على قضية تاخذها، وهذا دائما في اطار راكم تسمعوا، كنتوا تسمعوا هذاك تربيه بيوت اللي كان في المواقع يقول لك السيدة ما السيده. الان قناة تاخذ الكلام هذا وتحطه في تقرير، وهي الان صارت قناة تم اعاده يعني شراء اسهمها. ليس هذا فقط، بل انه وكالة الانباء الجزائرية معناتها الان في اطار ما يحدث النظام الجزائري يدخل في حائط. كاس افريقيا هذه في المغرب عقده كبيرة، يعني لا ابالغ. أكثر من 1200 حالة إصابة مؤكدة بالسيدا يوميا بالمغرب، هذا ما كشفه البروفيسور المغربي عبد الجبار بروفيسور. الفردوسي عبر مواقع التواصل الاجتماعي في حصيلة إجمالية. توقفوا هنا لانه ترهات ما بعدها ترهات، لكن حبيت فقط انكم تسمعوا بروفيسور وقال لك 18 مليون. يعني حتى انا لما نقول بطبيعة الحال هناك اليوم انتشار لمرض السيدا في الجزائر، موجودين اليوم عشرات الالاف من الحالات، لكن ما نقولش 20 18 مليون، هذا الامر غير معقول. واصلا تتكلم على قضية تاخذها، وهذا دائما في اطار راكم تسمعوا، كنتوا تسمعوا هذاك تربيه بيوت اللي كان في المواقع يقول لك السيدة ما السيده. الان قناة تاخذ الكلام هذا وتحطه في تقرير، وهي الان صارت قناة تم اعاده يعني شراء اسهمها. ليس هذا فقط، بل انه وكالة الانباء الجزائرية معناتها الان في اطار ما يحدث النظام الجزائري يدخل في حائط. كاس افريقيا هذه في المغرب عقده كبيرة بالنسبة للنظام الجزائري. شفتوا الملعب، احنا الملعب اخذ 14 سنة في بلد الغاز والبترول، في بلد اللي ما عنده لا ريع لا اي شيء، الملعب تقريبا في سنة او اقل. وهذه امور كلها تخلق عقد حبينا ولا كرهنا لدى النظام الجزائري، لهذا يخرج بهذا الشكل الهستيري والغير طبيعي، معناتها يقود. وراح هذه قلت لكم هذه ليست الا بداية لحمله ممنهجه وستدوم طويلا.